ویور اتھاں پھسی پئی ہے منجھ زور تور دی۔ تار جیڑھا ہے نا، ملک عبدالرزاق دی جیڑھی او کیا آہدے نا، چکی ہے، اوندے کنوں لا کے رزاق دے گھر کول درے تھئے وین سارے۔ ݙیکھو، اے امید کائنی جو دیوار کھڑے ساری۔ ساݙے علاقے دا بندہ ہے، ملنگ جیہاں بندہ ہے، اوندی منجھ پھسی پئی ہے تے جیڑھی نکلدی۔ السلام علیکم ویور، ویور کیا حال ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، ویور کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں منتظر مہدی تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ویر مہدی ولاگ۔ ویور شام the time تھی ڳئے، بالکل ݙینہہ لہہ ڳئے، تہاکوں ݙکھاواں۔ ݙینہہ لہہ ڳئے، مغرب دیاں اذاناں ملدیاں پئین تے لیکن میں ویڈیو بݨاوݨی ہئی تے ہیں وجہ توں دریا دی تے کیونکہ میرے رشتہ دار دوست احباب دور رہندے ہن تے او ݙیہدے رہندے ہن ویڈیو۔ تے ول انہاں روزانہ اپڈیٹ ݙیوݨی ہوندی ہے۔ سارا ݙینہہ لائٹ ہئی کائنا، ہݨ آئی ہے کجھ دیر تے موبائل تھوڑا جیہا چارج تھئے، میں ڳیا اتھاں کھیر گھنݨ واسطے۔ تے ول میں آکھیا میں آواں، او موبائل چارج تے چلو ویڈیو تاں بݨا ݙیواں۔ تے وینے ہیں دریا دی تھوڑی بہت ویڈیو بݨینے ہیں 3-4 منٹ دی۔ تے ول او اپڈیٹ کریسوں صبح، اگر ایڈٹ تھی ڳئی تاں رات کر ݙیسوں، اگر نہ تھی تاں ایڈٹ ول صبح کریسوں۔ تے فی الحال جلدے ہیں ویڈیو بݨانے۔ اگر تساں ساݙے چینل نویں ہو، ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن تے لازمی کلک کرو، ول آپاں شروع کرنے ہیں مزیدار تے نواں ولاگ شروع۔ ملک عبدالرزاق جیڑھی جاہ ہے، او ساری نکڑی ہے، پٹیاں ڳئے نے، اے ساری پٹی پئی ہے، لیکن ہور ڳئی ہے ساری۔ سارے ہور ڳئے۔ کجھ بچی کھڑی ہے، ہر شے پاݨی پاݨی ہے۔ فی الحال مطلب چکی کول شروع کروائی ہے تے چکی کول راجن پور ویندے پئے ہیں، ول آپاں چکی کول پراں ویسوں میرے گھر دو۔ چاول سارے ٻݙ ڳئے۔ چیزاں چیزاں بچاں کی۔ ویور اے گھر سارے دیوار ٹٹݨ آلے۔ چاچا سئیں خیر ہووی۔ ویور اے دیوار ٹٹݨ آلی ہے۔ اے ہے چاچے مدنی دی دکان۔ اے سارے ݙیکھ گھنو۔ چڑھیا پئے۔ اے اݙوں کتھاں چڑھیا پئے۔ اݙوں وی مطلب ݙکھے نا۔ پر اݙوں اے چڑھیا پئے۔ اے ݙیکھو۔ او چاچے رزاق دے گھر کول درے تھئے وین سارے۔ ݙیکھو، اے امید کائنی جو دیوار کھڑے ساری۔ تساں ݙٹھے، اے سارا جیڑھا ہے نا، ملک عبدالرزاق دی جیڑھی او کیا آہدے نا، چکی ہے، اوندے کنوں لا تے چاچے عبدالرزاق دے گھر تک سارا بھریا کھڑے۔ یاسر سئیں او کھڑے تھیا، بابا! یاسر سئیں ڳالھ کریندا۔ ہاں؟ ہیں؟ ہاں۔ آہدے دریا چیک کرایا کھڑی، بہرحال اے ݙیکھ گھدے وے، ݙینہہ لہندا پئے پورا، تے ول کشا کنا نظر سی۔ جلدے ہیں تہاکوں میں او جتھاں ساݙے گھر کول آیا پئے، تہاکوں میں او جاہ ݙکھینا۔ تے تساں او ہی ݙیکھو جو کتنا نقصان تھیا پئے، کتنا ہی سمجھو افراد روڈاں تے آئے پئن، سڑکاں تے آئے پئن، تے تہاکوں جلدے میں ݙکھینا ماحول او وی۔ تے ویور ݙینہہ تاں پورا لہہ ڳئے، لیکن اے ݙیکھو اے گھر ڈھٹھے پئن سارے۔ سارا ٹویا بھریا کھڑے۔ ݙینہہ بعد ݙینہہ پاݨی چڑھدا پئے۔ ویور میں ٻالی تاں موٹر سائیکل دی لائٹ کھڑاں تے لیکن اے ݙیکھ گھنو، سارا پاݨی چڑھیا پئے، مٹی ولا ݙتی ہے نے۔ پاݨی گھٹݨ دے امکان ہی کائنی۔ اے جگہ ہئی ساری ترٹ پھرٹ ڳئی ہے۔ ویور اے سارا پاݨی اے ݙیکھو چوکھا بچا پئے بن تے چڑھݨ واسطے۔ اے ݙیکھو اے بن پئے تھیا، اے سامݨے والا اے پاݨی پئے تھیا۔ مزید تہاکوں میں ݙکھینا اپݨے گھر کول۔ دریا دے ݙر کول پریشان ہن، مٹی ݙے ݙے تھکے پئن۔ بھائی ݙے چہرہ ݙکھا۔ ݙیکھو، ویور، مٹیاں ݙے ݙے تے تھکے پئن۔ اللہ دا بندہ۔ اے سرائیکی کشتی بݨی پئی ہے۔ کھڑ بھائی، کشتی ݙکھاؤں۔ بڑا لائٹ تلے ݙیکھ۔ اوئے۔ بڑا لائٹ تلے تے نہیں تھی، میکوں آپ تلے ونڄ، ٹھیک نا؟ اے سرائیکی ڈھاندے ودن؟ تلے۔ پھسی پئی ہے منجھ زور تور دی، اتھاں پاݨی دے آدھل دے وچ۔ تے ہے میرے کول دے خان صاحب ہوݨی دی، جتھوں میں کھیر گھندا رہنا روزانہ۔ تے فی الحال تہاکوں ݙکھینے ماحول، اتھاں اتے چڑھ تے کھڑو۔ اوئے دھاڑ وہ۔ کیڑھے ہن وے؟ او ظالم۔ ہاں وے، کیویں بڑیا ودیں؟ خدا پائیں۔ اے کیا کیتی ودیں؟ تساں ماحول ݙٹھا ہوسی ساݙے علاقے دا، ہر کوئی ٻݙیا پئے۔ شبیر گینسی دی جیڑھا ساݙے علاقے دا بندہ ہے، ملنگ جیہاں بندہ ہے، اوندی منجھ پھسی پئی ہے تے جیڑھی نکلدی نہیں۔ دعا کرو منجھ نکل ونڄے۔ تے منجھ وی زور دی پھسی پئی ہے۔ چنڳے بندے زور لائے نے لیکن او منجھ نہیں نکلدی۔ تے تساں ماحول ݙٹھا ہوسی۔ تے پاݨی ݙینہہ بہ ݙینہہ چڑھدا پئے۔ اڄ جیڑھا بندہ منجھ کڈھݨ ڳیا، او آہدا پیا جو یعنی اتھے نزدیک ہے جتھاں منجھ پھسی پئی، تھوڑا دور ہے۔ بھئی پاݨی اتھاں زور دا چڑھ ہے ٻیا۔ تے کل کنوں یعنی چنڳا چڑھ آسی اتے۔ تے دعا کرو اے مصیبت ٹل ونڄے ساݙے کنوں سیلاب والی۔ تے اتھاں ہی کرنا اڄ دی ویڈیو اینڈ۔ امید ہے ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کرسو۔ ولا کل ملسوں نویں ویڈیو، نویں ولاگ۔ تب تک کے لیے اللہ حافظ۔